الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن تے اللہ تعالیٰ نے فضل و ایمان وچ ہوسن۔ جیڑے جیڑے ساڑا یوٹیوب چینل تکنے ہو، اساں انہاں ساریاں نا شکریہ ادا کرنے آں ناظرین۔ تے اس ویلے اساں موجود ہاں چکسواری بازار وچ۔ تے اج والد صاحب ہوراں نا دل سی تے ماڑا وی دل سی کہ شجرکاری نا موسم شروع ہویا اور اپنے گھر اساں پھلاں آلے بوٹے لانے چاہیے، پھلدار۔ تے جناب، اگے وی تساں باغ اپنا دسیا سی، مالٹے شالٹے نے بوٹے۔ تے اج آئے ہوئے آں نویں بوٹے گھننے تے، تے میں آ بوٹے شوٹے گھناں۔ تے انہاں نے تساں ولاگ دساں بوٹے لانے نا وی۔ تے اج اساں بوٹے گھنن آئے ہوئے آں نرسری چکسواری۔ تے بوٹے اساں گھنساں ہن اتھوں۔ تے انہاں کول جیڑے جیڑے بوٹے نے تساں دسنے آں۔ چکسواری نرسری نا نام ہے، ماشاءاللہ نرسری فارم چکسواری۔ تے بوٹے تساں دسنے آں۔ تے نالے بوٹے پسند کرنے والد صاحب ہور، تے او تکنے پے تے میں آ ولاگ بنائی گھناں۔ تے تساں ولاگ وی دسنے آں جناب، انہاں کول بڑے بڑے پیارے پھل وی ہن، او وی دسنے آں تے پھلدار بوٹے وی۔ تین تکی سکنے ہو، اے پھلاں نے بوٹے نے ماشاءاللہ، بڑے پیارے۔ چکسواری نرسری چ آئے ساں گھننے تے۔ تے ادھر تکی گھنو، اے پھل پے ہوئے نے ماشاءاللہ، کتنے پیارے پھل لگنے۔ تے ویڈیو وچ وی تساں تکی سکنے ہو ماشاءاللہ، بہت ہی خوبصورت پھل ہن۔ تے چیک کرو ماشاءاللہ، خوبصورت پھلاں نے بوٹے ہن، چیک کری سکنے ہو ماشاءاللہ، بڑی سوہنی نرسری سجائی ہوئی ہے نے۔ اگے جلی تساں مالٹیاں نے بوٹے ہور وی دسنے آں جناب۔ تے ولاگ نال بنتے رہے نالو نال، تے نال ہی تکو۔ اے بوٹے نے ماشاءاللہ مالٹیاں نے، والد صاحب ہور ادھر پسند کرنے نے، اے مالٹے نے انہاں کول، چیک کری سکنے ہو، تگڑے بوٹے نے ماشاءاللہ۔ تے اے وچ کوئی اک دو سکے ہوئے نے، تے بقایا اچھے بوٹے نے۔ اے ادھر جناب مسمیاں نے بوٹے چیک کری سکنے ہو، اگے ہور تساں بوٹے سالنے آں۔ تے جناب، اسیں تے تھوڑیاں بوٹیاں نی ضرورت ہے، کیونکہ گھر لگے ہوئے نے کچھ۔ اگے اے آرٹیفیشل جیڑے بوٹے نے، او جناب، جیڑے خوبصورتی نے واسطے ہونے نے، تے مالٹیاں نے ادھر۔ اگے ہور بوٹے چیک کرانے آں تساں، اگے جلی ولاگ نال بنتے رہے نالو نال۔ اے ناظرین چیک کری گھنو، نیمبو نے، چائنا نیمبو ہے جناب، تے نیمبواں نے بوٹے۔ تے اگے جلی ادھر تساں دسنے آں کیسے کیسے بوٹے نے۔ اے ماڑے خیال آرٹیفیشل، نال اے آڑوآں نے بوٹے نے، چیک کری سکنے ہو۔ اجے پتر کڈنے پے آڑو۔ تے اگے جلی ادھر دسنے، اے وی آرٹیفیشل بوٹے نے جیڑے گھر خوبصورتی واسطے لانے۔ تے اے دا جامنواں نا بوٹا ہے، تے ڈھلا وی جسی اپنی زبان وچ آخنے جامنو۔ تے اے جامنواں نے بوٹے اے دکھ دو۔ ادھر وی مالٹے پے وے، چیک کرو۔ اے چیک کرو جی، انجیر نا بوٹا میرے خیال وچ۔ تے خان صاحب ہوراں کول بعد وچ پچھساں کیڑے بوٹے اچھے نے۔ اے انجیر نا، نال پرے کھرمانیاں نے پے وے۔ تے اے جناب، یہ خان صاحب کون سا درخت ہے؟ یہ والا، یہ کھرمانی ہے نا؟ اور یہ ساتھ؟ یہ آڑو۔ ماشاءاللہ جی، اے تکو خان صاحب ہوراں نا بچہ چھوٹا، اے وی کم کرنا نرسری چ۔ تے میں اس نے کول پچھاں، یہ آڑو کا بوٹا ہے؟ اچھا، اچھا۔ اے تکی سکنے ہو جی، آڑو ن جناب، تے اے اگے امرود ن۔ تے ادھر چھوٹے امرود پے ہوئے ن، لوکاٹ ن، لوکاٹاں نا سیزن ہے ہن، اس لے لگنے نا۔ چیک کری سکنے ہو، ماشاءاللہ، بڑی خوبصورت درخت ن۔ تے اے لوکاٹ چنگا تگڑا لوکاٹ ہے۔ اے لگے آ یا بیچنے واسطے ہے لوکاٹ ن؟ لوکاٹ وہ لگے ہے۔ وہ لگے آ ادھر، انہاں اپنی نرسری چ کھانے پینے تے لایا دا۔ اے آ دا بوٹے لوکاٹ نے۔ تے اے جناب ادھر اک لوکاٹ نا بوٹا نے چھوٹا جیا، اس نے نال پھل لگے آ، چیک کری سکنے ہو۔ تے ہور اگے جلی وی تساں بوٹے چیک کرانے۔ جی؟ کالا امرود۔ کالا امرود کدھر ہے؟ اے سامنے جی کالے امرود نے بوٹے نے، خان صاحب دسنے پے۔ اے کالا امرود ہے۔ تے اے امب قلمی نے یا دوئے نے؟ قلمی امب نے جی، اے تکو جی ماشاءاللہ ہر قسم نے قلمی امباں نے بوٹے۔ تے اے کیسے بوٹا ہے خان صاحب؟ اے ماڑے خیال اے آڑوآں نا بوٹا جی۔ تے اگے وی تساں دسنے آں جناب۔ اے ادھر مالٹے پے ہوئے نے، مسمی تے کنو لگے ہوئے نے جناب، چیک کری سکنے ہو۔ ادھر وی مالٹے نے، ہر مختلف مختلف نسلاں نے۔ تے چیک کری سکنے ہو ماشاءاللہ۔ اگے جلی ادھر وی تساں دسنے جیڑے بوٹے اندر نرسری نے اندر ٹیے ہوئے، اے شیڈ لائے ہن اتھے جناب۔ تے اتھے اندر وی مال پیا ہے، چکو بوریاں وچ بند۔ مالٹیاں نے بوٹے لگے ہوئے نے ماشاءاللہ، چیک کری سکنے ہو۔ تے بڑے بہترین ویو ہے۔ ادھر وی تکی سکنے ہو، اے امباں نے کلمیاں نے بوٹے پے ہوئے۔ چیک کرو، اے وی امب ہن وچ اندر لگے ہوئے ماشاءاللہ۔ چیک کرو۔ تے امید کرنے اج نا ولاگ پسند آسی تساں۔ جیہڑے نویں بندے آئے ہو ساڑے چینل کی سبسکرائب کرو تے ولاگ نال بنتے رہے نالو نال۔ تے او پریں وی لوکاٹاں نے بوٹے پے ہوئے، امرود، اے نال آڑو نے پھر اگے پے ہوئے۔